تحت صدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن حسن عسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ فی کل من ساعات اللیل والنہار، ولی و حافظ، قائد و ناصر و معین، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب الحسین بحق حسین علیہ الصلوٰۃ والسلام، اشفع صدر الحسین بظہور حجت۔ الٰہی ذکر قبول فرما۔ اللہ حاضرین دے گناہ معاف۔ بقیۃ اللہ دا جلدی ظہور فرما۔ سیرتاً، صورتاً، عملاً، کرداراً اس قابل بݨاویں امام دی زیارت توں مشرف۔ اللہ رسول دی دھی دے زخمی پہلو دا واسطہ ای۔ اے جتنے ٹرین کہیں کمینے دا محتاج نہ کرے۔ اللہ رسول دی دھی دے زخمی پہلو دا واسطہ ای۔ شبیر دے ماتمیاں دی زندگی دراز فرما۔ صدقے تھی۔ تھوڑا جیہا مائیک دا ودھا چاواں۔ تھوڑا۔ بیمار دی بیماری دا واسطہ، جیندی بیماری دا نام ہے غیرت۔ میں توڑ تک ماتمی دا چہرہ کھڑا ݙیہداں۔ جیڑھا حاضر نہیں، اوندی منت ہی نہیں، جبر ہی نہیں۔ لڑنا کیے کائنی۔ کوئی ساݙے واسطے آئے، ہر بندہ اپݨی قبر واسطے آئے۔ ہر عمل دا دار و مدار نیت تے۔ جیسی نیت ای ویسی مراد ای، نیت دا ثمر ای۔ کوئی کسے نال جھڳڑا نہیں، کوئی کسے نال لڑائی نہیں۔ وقت آوݨے، ٹائم آوݨے۔ ہر شے بنداں کوں پتہ ہی نہیں، چھاݨا لڳا کھڑے۔ کݨک دا ہے، مونگی دا ہے، تیݙے ایمان دا کوئی نہیں۔ اوئے چھاݨا ہی چھاݨا۔ کلیئر تھی کے ویسے علی متھے لیسی آ۔ جو اتھائیں نیت بھیڑی ہئی، ٹر ویسے، کھلے لڳݨے نے ہر کوئی۔ میں سچ کھڑا۔ میں سچ کھڑا۔ میں مجلس پڑھݨی ہے، مجلس۔ بیمار دی بیماری دا واسطہ ای، جیندی بیماری دا نام ہے غیرت۔ میں سطر آکھݨی ہے، میں تیݙے کلیجے دا اندازہ گھننا، شیعہ جو سݙویندے، تیݙا خرچ تھئے، میݙا تھئے، کہیں ذاکر دا تھئے، کہیں مولوی دا تھئے، کہیں دا کجھ لڳا جو کوئی نہیں۔ میں اوندی بیماری دا نام چائے جیندا شام جگر کھا ڳئی ہے۔ او تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، میں اوندی بیماری دا نام چائے جئیں 5 لکھ بدمعاش دی بھیڑ اچ بغیر برقعے دے ماء ٻہہ ٻہہ کے ٹردی ݙٹھی ہے۔ نوی تھیندی ہائے تاں نہ کر، منت نہ کھڑا کریندا، مر جاواں ہا۔ جیڑھا گھر وچ مسا برداشت نہ کریندا، اللہ ڄاݨے بدمعاشاں چ اوں ماء ٹردی کیویں ݙٹھی۔ ایہا مجلس۔ سردار، کوئی جھڳڑا نہیں تھا۔ جتھائیں کوئی شبیر دا ماتمی وسدا ہے، دنیا دے کسے کونے چ آباد ہے، اتھاں حاضر نہیں، غیر حاضر ہے۔ کہیں جا تے حسین دا ماتمی ہے۔ کسے تکلیف اچ مبتلا ہے، مالک صحت دی دولت عطا فرما۔ بسم اللہ۔ میرے ویر دی زندگی دراز فرما۔ میں واسطہ پیا ݙینا۔ ہاں، میں وی سمجھ۔ اگر تکلیف ہے، مالک مکمل صحت عطا۔ مجلس وچ حاضر بیٹھا کر۔ بھائی بشیر دی بیٹی نوں تکلیف، صحت۔ حاضر بیٹھا کر، غیر حاضر نہ تھیا کر۔ واسطہ ہی اوں ماں دے پیار دا، جیڑھی شبیر دی شہادت دے بعد نہ چھاں تے بیٹھی، نہ ٹھنڈا پاݨی پیتا۔ تیݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، میں سطر آکھݨی ہے، نہ گھر تک روندا ونڄݨے، جیندی ادھ دولت کربلا رہ ڳئی، ادھ شام رہ ڳئی، آہدی کھڑی ہے، خالی جھولی آئی ہم، خالی ولی ویساں۔ ایندے توں وݙی مجلس ہے کوئی؟ ہے تاں ݙکھا۔ بولو، تے کیوں لڑاں؟ جنہاں کوں ݙتے نی، عمر دراز۔ جنہاں کوں نی ݙتے، ماتمی پتر۔ ڈھیر سارے مومناں دیاں دعائیں۔ اللہ قبر دا وارث، پڳ دا وارث۔ واسطہ ہی انہاں دی عظمت دا۔ توں خالی نئیں ولیندا۔ اے دھرتی تے ظلم چھا ڳئے۔ پر ہو ڳئی ہے دھرتی ظلم نال۔ وارث تاں جلدی ظہور فرما۔ سیداں دے ویڑھے وسن، غم دیاں پھوڑیاں مکن۔ وارث دا ظہور ہووے، بھیݨ بھرا دا پلو بنے۔ قاسم دی اماں قاسم کوں سہرے پاوے۔ جیڑھے جندرے لڳن، او لے۔ بابے اختر شاہ دی مالک زندگی دراز فرما۔ میرے بھائی علی حسنین دے درجات بلند فرما۔ اوندی قبر چاندنی فرما۔ مجلساں دی زینت رونق لوگ ہیں۔ صدقے، صدقے، صدقے۔ اللہ، کہیں ٻڈھڑے پیو کوں، کہیں ضعیف العمر پیو کوں جوان پتر دی موت دا صدمہ نہ ݙکھا۔ گناہگار ہیں، تو کریم ہیں۔ میرے بھائی دی اماں دے شادی وی، اماں ہی مالک درجات بلند فرمائے۔ چنڳی اولاد ہووے، نامہ اعمال جیڑھا ہے، او کھلا رہندے۔ او کہیں ٹائم ہی درود، فاتحہ، ذکر۔ اللہ انہاں دیاں نسلاں آباد رکھے۔ عزادار ہن۔ مالک ساݙے خالی ہتھ واپس خالی نہ لوٹن۔ دعائیں مستجاب فرما۔ اللہم۔ حاضری ضروری آئی۔ بندے کوشش کریندن جو ساݙے تے مک ونڄے، اساں وݙے ہوں، بات بڑی ہووے۔ میرے سامݨے اہل علم بندے، سفید ریش، میرے بھرا، کیونکہ میں 21 سال، 22 ہو ڳئے، مظلوم دی ثنا خوانی مطمئن طریقے نال کیتی۔ اے مکݨ مکاوݨ دا چکر ابتدا توں ایں ٹائم تک میں نہیں رکھیا۔ تیݙے میݙے ذہن اچ ہے جو مجلس وݙی تے بات چھوٹی تے میں ایندے، اے کوئی نہیں۔ کیڑھی وݙی چھوٹی تے کیڑھی، جتھاں ہے ہی غربت۔ اوئے جیندا جو گھر کٹھا ڳئے، اتھاں کیڑھا چکر ہے وݙی چھوٹی؟ فقط حاضری ہے۔ چھ ست مجلساں ہن جنہاں دی حاضری۔ آ ویرݨ، آؤ بسم اللہ، آؤ، آؤ بسم اللہ۔ میں صرف بھرا دا حکم ہے اور اماں مرحومہ دے ایصال دی مجلس ہے، آوݨا ضروری ہے۔ میݙے توں بعد میں تاں انہاں ذاکراں دی جتی دی خاک دے برابر ہی نہ، نہ میری کوئی۔ ویرݨ اجازت ہے؟ حاضری او ہو ڳئی۔ پیو زخمی ہے، دھی ملݨ آئی کھڑی ہے۔ دھی ٻاہیں ودھائین جو میں بابے دے ڳل اچ ٻاہیں پاواں۔ تیر رکاوٹ بݨن، شبیر دھی دو ݙٹھا ہے۔ بس بھائی منور، عرشاں دے بخت ہووے۔ بس میری حاضری اتنی ہے۔ اوہو، مزہ۔ بس ایہو کچھ دیر لڳدی ہے تیݙے حاضر ہوندے۔ اچھا، کوئی جیڑھے رنگ نال آندا ہے، جیویں آندا ہے، او اوویں گھن۔ اے بے وارث ہن، جنہاں دے منبر تے اساں کھڑے ہیں، جنہاں دا ذکر اساں کھڑے کریندے ہیں، بے وارث۔ بڑا تیݙا چیتا خراب ہے، میݙا خراب ہے، انہاں کوں کچھ نہیں۔ اے تاں نیت ڄاݨدے، اے تاں سب کچھ ڄاݨدے۔ او میں صدقے تے، اے نسلاں ڄاݨدن۔ اے مٹی توں چا کے تخت تے ٻلہاون، انہاں دا کم ہے۔ اے بنداں دا کم ہے؟ ٻولو۔ ایہا ڳالھ سݨ کے، ایندے توں وݙی سطر ہی کوئی ہے؟ پیو زخمی ہے، دھی 4 سالاں دی ہے، آئی پیو دے قاتلاں چوں گزر کے ہے۔ بندے جو پڑھدن تے دھی آئی ہے، میں تیݙے کولوں پچھداں، قاتلاں چوں گزری ہے، سوکھی آئی ہے؟ یار جواب ݙے چا، حسین دا ناں ہے، دھی سوکھی آئی ہے سیدزادہ؟ بابا سلیم شاہ جی، سوکھی آئی ہے دھی؟ بھائی مرتضیٰ، نیاز بھرا، بھائی سوکھی آئی ہے؟ ظلم ہے، سچ کھڑا دا۔ بابا ہی ٹھیک کھڑا دا، اصبار بھرا ہی ٹھیک۔ ظلم ہے۔ کتاباں پڑھ، امام حسین دی قسم ہے، کتاب بندہ پڑھ ہی نہیں سکدا۔ بندہ آپ نہیں پڑھ سکدا جیڑھا ظلم ہے۔ نہیں پڑھ سکدا۔ لیکن بسم اللہ الرحمن الرحیم، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم، انہاں واسطے ہے۔ اے رجس ہن، اے طاہر ہن۔ وعدہ جو ہے، رجس نزدیک نہیں۔ میں بزرگاں دی، چلو میری ڳل تے نہ ایہو کریں، میں بزرگاں دی سطر تیکوں سݨیناں، جیڑھے ادیب ذاکر ہن، پڑھ پڑھ کے ٹر ڳئن، میں تیکوں انہاں دی سطر سݨیناں۔ بھئی جیلے آ کھڑی ہے نا شرابی دے دربار اچ، کتے دے دربار اچ آ کھڑی ہے، تخت ٻہݨ والے پچھے جو کتھاں کھڑی ہے علی دی دھی؟ نال والا سپاہی آہدے، تیکوں شرم نہیں آندی؟ کربلا توں گھن کے شام تک ݙیہدے آئے ہیں، گوݙاں توں اتاں اٹھ نظر نہیں آئے، توں پچھدے جو کتھاں کھڑی ہے؟ اے ادب کوئی نہیں۔ آئیے۔ ایویں بندے، کجھ ہوش کر۔ بس ختم، میں لمبا تھی ویساں، اتنا وقت نہیں، حاضری ضروری ہے بھرا کوں۔ اساں جاہل نہیں۔ فیشن آ ڳئے، فیشن، فیشن۔ توقیر خان پڑھدا رہندا، فیشن داری تھی ڳئے مومن اڄ بازاری تھی ڳئے، جیڑھا پیسے ٹھوک کے منگے، ݙیکھ ذرا تقدیر دا رنگ۔ ایکوں ہٹا، اے بخشش ہے، ایندے نال قبر سوکھی ہے۔ ختم، آ کھڑی۔ ہائے ہائے۔ چاچا دعا فرمائے۔ اے انج ٻاہیں ودھائیس جو میں بابے کوں ڳل نال لاواں تے تیر رکاوٹ بݨے۔ قبول ہے یقیناً مجلس، تیݙی جوانی دی قسم ہے تے پئی ہے حسین دی نگاہ۔ کربلا دا غریب آہدا، ہک لحظہ رک، سینہ خالی کر ݙینا۔ کوئی ٻیٹھا ہے جیندے کلیجے اچ درد ہے، او سطر سݨ کے ہائے کرے چا۔ اوئے جیڑھا دھی رکھدا ہے، اوندے واسطے سطر ہے۔ بابا اختر شاہ جی، دھی ݙیہدی کھڑی ہے، حسین پہلا تیر چھکا ہے، شبیر ݙوجھا تیر چھکا ہے۔ دھی خون تے گوشت ݙٹھا ہے۔ بابا منور شاہ جی، مٹی تے جھݨ پئی ہے تے رو رو کے آہدی ہے، نہ تھی اوکھا، میں ولی ویندی آں۔ میں ولی ویندی آں، او میݙا غریب بابا، او میݙا پتر مویا بابا۔ آباد رہے، آباد رہے، آباد رہے، آباد رہے۔ ٹری، ٹری۔ دھی ٹری۔ بابا منور شاہ جی، بات چنڳی لڳے۔ کجھ عرض کر رہے۔ دھی ٹری۔ شبیر دی جھولی اچ عرش توں رقعہ لکھیج۔ کیا؟ مینوں ݙیکھیں صفدر، رقعہ عرش توں لکھیج کے آئے شبیر دی جھولی۔ میں انصاف پسند بندے کولوں ایں سطر دی قیمت منگݨا چاہناں۔ قیمت ہائے ہے۔ رقعے تے لکھا ہویا، حسین، میݙا عرش ڈھاندا ای۔ شبیر، میݙے ملائکہ توں تسبیح چھٹ ڳئی ہے۔ پتھر دا کلیجہ ای تاں قابو کر، لکھا ہویا ہا، دھی بلا۔ ولی ویندی ای، میݙا عرش ڈھاندا ای۔ دھی بلا، غریب آہدے، ول آ پترا مویا سݙیندئی۔ ول آ بھرا، آباد رہیں۔ کیا بات۔ ولی، بس ختم، جھولی بس۔ ملازم حسین، پیار ٻیٹھا کریں۔ ڈھیر قاتل خادم حسین، بشیر بھائی، جہانگیر بھائی، قاتل ڈھیر ہن۔ جیکوں مارݨ دی ݙا نہیں آندی نا چاچا، اوہی مریندا۔ جیڑھا آہدے میں مجلس اچ وینداں، میݙی ہائے نہیں تھیندی۔ بسم اللہ دا ثواب ہووے۔ ساݙی دھرتی دے بہت بڑے ذاکر حافظ محمد علی خان بلوچ، او پڑھدے رہندے ہن، ایݙا مظلوم ہا، جیڑھے بندے کول ہتھیار کوئی نہ نا، تتی ریت زخماں تے سٹیا۔ توں ہائے نہ کر، مقدر ای۔ او پڑھدے ہن، 9 لکھ آہدا ہا مارو، ہک بھیݨ آہدی ہئی نہ مارو۔ ایندے چھڑاوݨ، آباد رہیں، آباد رہیں، آباد رہیں، آباد رہیں۔ مجلس دا ماحول بݨایا کر۔ بول، تھک پیا ہوسیں، میں پڑھی کھڑاں۔ میرے نصیب وچ اتنے آنسو ہوسن، اس توں اڳاں ہو سڳدے؟ ایہو کجھ ہوسن، تو پھر کیڑھی بات؟ دعا ہے سردار اللہ۔ چاچا، اے غریب ہے، دھی بلائیس، دھی جھولی چ، قاتل ڈھیر۔ آخری شمر ہے۔ بابا سلیم شاہ جی، محقق آدمی ہو، بھائی نیاز حسین، شمر ہے۔ شراب پیتی اس، خنجر چائے، انگل تے بھویندے، قاتل دی انگل تے نہیں، بھیݨی دے کلیجے۔ رنی اے، تڑپ ڳئی پیو دی جھولی اچ، ݙٹھا آندا پیو دے قاتل کوں، ٻیٹھی ڳل بابے کوں لائے، آہدی ٻیٹھی ہے تیکوں کیوں کوندا ہے؟ شرم آندی تاں ہائے نہ کر، دل نہیں آہدی تاں ہائے نہ کر۔ تیکوں کیوں کوندا ہے، ایکوں کیا ملسی؟ ٻیٹھی پچھدی ہے نیر وہا۔ زندگی اوی مینوں ݙیکھے، روندے کیوں ودے آئے؟ جݙاں شمر ای آیا، ہتھ آپیں چھٹ ڳئے، ݙتی جھڑکاں لال اٹھائے۔ قاتل آہدا ہے میں قتل کرینداں، خیمے ول ونڄ، ونڄ پیو دا کفن۔ آباد رہ۔ بس بڑا رو ٻیٹھا ہے۔ ختم، ختم۔ اتھائیں ختم۔ اتنا وقت نہیں، عزت والے بھراواں نوں ممبر۔ ویݨ پڑھداں جیندے تے مہر لڳی ہوئی۔ قریب آئے، کے لڳدی ہئی؟ دھی۔ اوکھے ویلے کیویں منگائی؟ سید آہدے حیا کر، پیو تے اوکھا ویلا ہووے، دھیاں منگائیاں نہیں ویندیاں۔ ہائے او میرا اللہ، پیو ݙکھی ہووے، دھیاں ݙکھ سݨ کے آندیاں، میں غریب، اے ملݨ۔ آباد رہیں۔ میں تیݙی توجہ کھڑا ݙیہداں، میں مجلس مکیندا نہ کھڑا۔ میں کائنات قربان کر ݙیواں، دھیاں بھیݨیں دے پردے قربان کر ݙیواں۔ توں ٹرینداں یا میں؟ اماں وݙا ظالم حیا نہ کریسی، میری دھی نوں لے ونڄ۔ فضہ چا کے ٹری، فضہ دا منہ خیمہ دو، معصومہ دا منہ بابے دو۔ میݙو ݙیکھ، میرے امام نماز دی تیاری کیتی ہے، غریب سجدے سر رکھا ہے۔ بے غیرت توں بے غیرت شخص مرنے بہت سڳا ہے۔ محمد دی پہلی بے ادبی ہے۔ انوں ضرب چلی ہے، جیویں چائی ویندی ہے ݙاڈھی لہا۔ او مریندے پئن، چھڑاوݨ آلا کوئی۔ یار شرم آندا ہے۔ میرا بابا غریب ہے، اللہ مان، مریندے پئن، چھڑاوݨ آلا کوئی نہیں۔ میݙو ݙکھائے، جیڑھے وہݨ واسطے میں محنت کراں، پیر محبت شاہ جی، پہلی ضرب چلی ہے، آدم نبی ٹبہ چھوڑے، ݙوجھی ضرب چلی ہے، نوح نبی ٹبہ چھوڑے، تریجھی ضرب چلی ہے، ابراہیم نبی ٹبہ چھوڑے۔ نبی ٹردے ڳئن، دھی نیڑے رلدی آئی ہے۔ نبی ٹردے ڳئن، دھی رلدی آئی ہے۔ جیلے چھیویں ضرب چلی ہے، دھی پیو دے قاتل دے اڳوں ہتھ ٻدھے، رو کے کھڑی آہدی ہے، خدا دا خوف کر ظالم، تیݙی منت۔ جیڑھا دل رکھدا ہے، جیڑھا دھی رکھدا ہے، کریندی آباد رہویں۔ ویݨ کر کے آہدی ہے، چا ݙے ہک جام پاݨی دا، میں بابے کوں پلیندی۔ آباد رہیں۔ میں توڑ تک ہر ماتمی دا چہرہ ݙٹھے، ہر بندے دی ہائے تھئی ہے۔ آخری ویݨ، نوکری مکمل۔ بابا جی، قاتل آہدے ہتھ ٻنھدی رہی، میں نہیں منی۔ منتاں کریندی رہی ہے، میں نہیں منی۔ واسطے ݙیندی رہی ہے، میں نہیں منی۔ اے بے غیرت دا ٻچہ آہدے، میں نویں ضرب دا ارادہ کیتا ہے۔ آہدے میں ارادہ کیتا ہے، دھی پیو دے ڳل تے ڳل رکھا ہے، قاتل دے خنجر اچ ہتھ پایا ہے۔ ایݙا ݙکھا ویݨ کیتا ہے، شہیداں دیاں لاشاں تڑپی ہے، رو کے پئی آہدی ہے، میں پیو دے بعد اس دنیا تے زندہ رہ کے کیا کرنے، چلا خنجر میں پیو دے ڳل تے ڳل اپݨا۔ الا لعنت اللہ۔